وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب۔ و ہر آ چیز ءِ تہا کہ شما جیڑہ کتگ، گڑا آئی ءِ فیصلہ اللہ ءِ نیمگا انت۔ ہمش انت شمئے اللہ کہ منی پرورتگار انت، ہمائی ءِ سرا من توکل کتگ و ہمائی ءِ نیمگا من بیرہ کناں۔ بزاں ہر وہدے کہ شمئے درمیانا کجام یک مسئلہ ءِ بابتا جیڑہ بیت، گڑا آئی ءِ گار کنگ ءِ واسطہ قرآن و حدیث ءِ نیمگا واتر بکنت، واپس ببئے کہ آ ہر دو اللہ ءِ حکم و وحی انت۔ نا کہ ہر یکے وتی امام ءِ قول ءَ بزیریت و بنندی، انچو کہ گیشتریں مقلدانی رہبند انت۔ اے پیما نہ جیڑہ ہلاس بنت و نہ تپاکی بیت کنت۔ ہمے ہبر زاہد کوثری پیمیں کٹکیں مقلدے ءَ منتگ۔ آ گوشیت: على أن وجوب اتباع جميع المكلفين شرقا وغربا لا يتصور إلا إذا كان ذلك الشخص نبيا مرسلا۔ کہ اے بیت نہ کنت، مشرق و مغرب ءِ دراہیں مسلمان یک مردمے ءِ ہبرے سرا مچ بہ باں۔ ہاں، اگاں اے بیت کنت، گڑا اے ایوکا رسولے ءِ ہبرے سرا و بس۔ احقاق الحق، تاک 21، ناشر ایچ ایم سعید کمپنی، آداب منزل پاکستان چوک، کراچی۔ بزاں کہ مسلمانانی یکجاہ نہ بیگ ءِ مستریں سبب تقلید شخصی انت و مستریں گمراہی ہمش انت کہ مردم یک امتی ءِ دراہیں ہبراں وتی سرا الم بکنت، لازم بکنت، تریا قرآن و حدیث ءِ خلاف ءَ بباں۔